علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیبی، الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین، یا رحمۃ للعالمین، الصلاۃ والسلام علیک یا حجۃ۔ آیہ مبارکہ تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا خلاق عظیم آیات بینات دا صحیح مفہوم، معنی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ توفیق بخشے۔ اللہ رب العزت اڄ دی مقدس، معطر، معنبر الارفاق محفل، ایصال ثواب مرحومہ مغفورہ قبلہ قاری تاج محمد صاحب ہوراں دی والدہ ماجدہ دی روح پرفتوح کوں ثواب ایصال کرݨ واسطے محفل دا اہتمام کیتا ڳیا۔ اللہ انہاں دے درجات بلند فرمائے۔ اللہ انہاں دی قبر کوں بقعہ نور بݨاوے۔ خاندان دے جتنے پیارے جہان فانی کوں چھوڑ کے ملک بقا دے راہی بݨ چکن، اللہ سب دی بخشش و مغفرت فرمائے۔ ذی قدر مقتدر سائیں دی آل، سادات کرام، مشائخ عظام، آقا سائیں دی اولاد مبارکہ، آپ اپݨیاں نشستاں دے اتے براجمان ہن، تشریف فرما ہن۔ اللہ تعالیٰ جمیع سادات دا سایہ بپایا ہما پایا تا دیر تک ساݙے سراں دے اتے زندہ و جاوید، سلامت، باکرامت، باعافیت فرماوے۔ اور اللہ کریم دی ذات پاک آپ دے روحانی علمی فیضان توں اللہ اساں ساریاں کوں مستفیض و مستفید فرماوے۔ ذی قدر مقتدر ساݙی جماعت اہل سنت دا عظیم سرمایہ، فخر اہل سنت، فخر المدرسین، استاذ محترم قبلہ مفتی محمد سلیم جنڈیالوی صاحب، آپ اپݨے مواعظ حسنہ نال مستفید فرمیندے پئے ہن۔ اللہ کریم دی ذات پاک آپ دا سایہ تا دیر تک جماعت اہل سنت تے سلامت باکرامت فرماوے۔ یمین و یسار مقتدر علماء کرام، اساتذہ عظام، حفاظ کرام، قراء حضرات، ثنا خوان حضرات، اور سائیں دے ذکر مبارک دی سماعت واسطے، اظہار ہمدردی واسطے اور دعائے مغفرت واسطے اپݨی تمام تر مصروفیات، معمولات، مشغولیات کوں ترک کر تے، چھوڑ تے، ایں جگہ دے اتے تشریف گھن آئے وے۔ اللہ تہاݙے تمام دے قدم قدم تے نیکیاں، اجر و ثواب عطا فرمائے۔ چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھیندا پئے۔ اللہ اساں ساریاں کوں قرآن دا فہم عطا فرمائے اور دین مبارک دی اللہ کریم دی ذات پاک کامل سمجھ عطا فرمائے۔ اللہ رب العزت دی ذات پاک دے مقدس کلام قرآن مجید فرقان حمید وچ رب تعالیٰ دی ذات پاک نے ہک دعا دا ذکر کیتے، اور جیڑھی دعا جیں منگی ہئی، او چھوٹی جہیں شخصیت نہیں، بلکہ اللہ دے نبی ہن۔ اور جیڑھے دعا منگݨ والی ذات ہن، او ول صرف نبی نہیں، بلکہ جد الانبیاء ہن۔ آپ نبیاں دے ݙاݙا پاک ہن۔ اور جیندا نام اللہ کریم دی ذات پاک کلام مجید دے اندر ٻئے مقام دے اتے ارشاد فرمایا، فرمایا، واتخذ اللہ ابراہیم خلیلا۔ اگر دنیا دے اندر تساں میݙا یار ݙیکھݨا چاہندے وے نا، ول ابراہیم کوں چݨے۔ ہݨ جیڑھے اللہ دے یار ہن، انہاں دا نام جد الانبیاء حضرت ابراہیم ہے۔ اور حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ اتنی وݙی اعلیٰ شخصیت دی مالک ہن کہ جیکوں خدا تعالیٰ دی ذات پاک نے ارشاد فرمایا کہ میں خدا چاہنا، گھر میݙا بݨے، مگر بݨاوݨ والا ابراہیم توں۔ اللہ کریم دی ذات پاک کلام مجید دے اندر ارشاد فرمایا کہ جس وقت تساں میں خدا دی ذات پاک دے گھر کوں تعمیر کریسو اور میں خدا دی ذات پاک دا گھر بݨیسو تاں ول میں خدا دی ذات پاک دے گھر دے اندر لوگ جوق در جوق آسن، مختلف علاقیاں وچوں آسن، مختلف سمتاں وچوں آسن، مختلف پاسیاں توں آسن، مختلف ڈائریکشناں توں آسن تے مختلف علاقیاں دا مختلف سفر کر تے میں خدا دے گھر وچ آسن۔ تاں کیونکہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام آپ دی اللہ دی ذات پاک دے نال تاں یاری ہئی نا، تے جیڑھا یار ہوندے نا، او ول یار نال جݙاں وی ڳالھ کریندے نا، اجھک رکھ تے نہیں کریندا، اجھک لہا تے کریندا۔ آپ نے اللہ دی پاک بارگاہ اچ عرض کیتا، اللہ، اگر تساں اپݨا گھر بݨویندے ہی پئے وے نا، تاں ول میں تہاݙی پاک بارگاہ اچ عرض کرینا، گھر تساں اتھاں بݨاؤ جتھاں کوئی راہ تاں ہووے، جتھاں کوئی ٻنا تاں ہووے، جتھاں کوئی سڑک تاں ہووے، جتھاں کوئی شاہراہ تاں ہووے، جتھاں کوئی لوگاں دی آمد و رفت تاں ہووے۔ اے پہاڑ ہن چفیروں، تے ادھ اچ جو تساں اپݨا گھر بݨیندے پئے وے، ایݙے آسی کون؟ ایݙے توجہ کون کریسی؟ اللہ، اتنا لمبا سفر ہے، کئیں آوݨے؟ اللہ دی ذات پاک نے فرمایا، ہک دفعہ توں گھر بݨا چا، جے ساریاں دی توجہ ایݙاہیں نہ کراں تاں رب ہی نہ۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ نے جیلے خدائے رب لم یزل دی ذات پاک دے حکم دی تعمیل کر تے اللہ دی ذات پاک دا گھر بݨا گھدا۔ ایکوں سرائیکی اچ اساں ٻئی طرح آہدے ہیں، جیلے دیواراں ہی اٹھ ڳئیاں، چھت ہی پاٹ ڳیا، لمبی شمبیج ڳئیاں۔ تاں آپ نے فرمایا، اللہ سئیاں، ہݨ کون آسی؟ بڑے پیارے الفاظ ہن تے قرآن اچ ہن۔ اللہ دی ذات پاک فرمایا، وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ، ہݨ بندیاں کوں سݙ۔ سبحان اللہ۔ وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، ابراہیم! جی مولا۔ آپ فرمایا، گھر بݨ ڳئے؟ مولا، بݨ ڳئے۔ سوہݨا بݨ ڳئے؟ اللہ فرمایا، سوہݨا بݨ ڳئے۔ آپ فرمایا، پیارا بݨ ڳئے؟ آپ فرمایا، میں تاں پڄاݨ کوشش کیتی ہے کہ کوئی ایندے اندر کمی، کجی، کسر نہ رکھاں۔ تیݙا گھر بݨے، کمال بݨے، پر ہک ارمان رہ ویسی۔ اللہ دی ذات پاک فرمایا، کیا؟ فرمایا، آسی کون؟ فرمایا، سݙ تاں سہی۔ ہݨ آپ کھڑے ہن پہاڑاں دے دامن تے چفیر پہاڑ ہن، کوئی پہاڑ چھوٹے نہیں تاں کائنا ہن، پہاڑ ہی وݙے وݙے ہن۔ اچھا، انہاں پہاڑاں اچ بڑے چس والے پہاڑ ہن۔ سبحان اللہ، انہاں پہاڑاں اچ بڑے چس والے پہاڑ ہن، اور انہاں اچ چس والا ہک پہاڑ ہے جیندے بارے اللہ کریم دی ذات پاک قرآن مجید اچ فرمایا، إِنَّ الصَّفَا، سبحان اللہ، وَالْمَرْوَةَ مِنْ شَعَائِرِ اللَّهِ فَمَنْ حَجَّ الْبَيْتَ أَوِ اعْتَمَرَ فَلَا جُنَاحَ عَلَيْهِ أَنْ يَطَّوَّفَ بِهِمَا وَمَنْ تَطَوَّعَ خَيْرًا فَإِنَّ اللَّهَ شَاكِرٌ عَلِيمٌ۔ سُر کائنا ہوسی، ہیں بے سُرے۔ ہیں، متاں تساں جھٹ دیر بعد تانگھ رکھو، ہݨ کن تے ہتھ رکھسی، آپ ہی روسی، ساکوں ہی رویسی۔ تساں روو اپݨی قسمت کوں، میں روواں اپݨی قسمت کوں۔ مگر تساں ہی میکوں توجہ ݙیوو، میں تہاݙی توجہ دے بدلے تہاکوں قرآن ہی ݙیساں، محمد دا فرمان ہی ݙیساں۔ مگر اے تساں توجہ نہیں بابا، ہک دفعہ ول ایں بات اتے غور کرو چا۔ ٹائم اوویں تہاݙا 10 وڄے دا۔ اے ساکوں ہݨ پتہ لڳے، تساں مریندے پرلی وے تے کریندے اڳلی وے تساں۔ اے اڄ میکوں تہاݙا پونٹیاں دا پتہ لڳدا پئے وے۔ چلو، چلو، اے تاں ہݨ میکوں جیڑھی کنڈی اتوں لڳی کھڑی ہے، میݙی مجبوری ہے۔ تے ایندے بعد پونٹیاں دا ناں جݙݨ آندا پئے، اساں ول تیاریاں کردے آندے پئے ہیں۔ ہیں؟ خیال کیتا کرو، جے تساں پاݨی دے وارے دے اتے ٹائم دے پابند ہوندے وے تاں خیال کیتا کرو، مولوی جیلے منبر تے کھڑا ہوندے، اوہی اپݨا بیچارہ ٹائم the پابند ہوندے۔ چلو شکر ہے، اللہ کرے کݙاں میں تہاݙے نال روݨی آواں ہاواں، تے اللہ کرے مستاجری تہاݙے منڈھے نال میݙی سانجھی ہووے۔ میں تہاݙا پاݨی the time کھا ونڄاں، میں ݙیکھݨا چاہنا عدالت وچ کون ویندے۔ ہیں؟ جے اساں تہاݙا پاݨی the time کھا ونڄوں، تاں میرے خیال ہے تساں کوڑیندے وے۔ جے ڄٹاں تساں ہی ساݙا ٹائم کھا ونڄو، ہݨ ساݙی عدالت تاں کائنی، کیونکہ ڄٹاں دی سݨیندی ہے، مولوی دی کوئی نہیں سݨدا۔ مولوی دی ایہو کجھ اوئے شودا مولوی ہے، مگر خیال کرائے، اے عدالت نہیں سݨدی نا۔ او عدالت سݨدی پئی ہے۔ انشاءاللہ اوں عدالت جو فیصلہ ضرور تھیسی، مگر ہݨ تساں جتی دیر میکوں ٹائم ݙیوݨے، میں تہاݙے واسطے اللہ واسطے ٻولیساں، تساں اللہ واسطے سݨائے۔ تساں مجبور نہ ٻہہ تے کرائے تے میں مجبور نہ ٻہہ تے سݨساں۔ بس جتی دیر تک ٻولیسوں، یا خدا دی رضا واسطے ٻولیسوں یا خدا دی رضا واسطے سݨسوں۔ کیونکہ اے جیڑھا خدا دی رضا والا معاملہ ہوندے نا، اے اللہ کوں وی پسند ہے، محمد عربی کوں وی پسند ہے۔ اے جݙݨ دا اے شے دا معاملہ آندے نا، ول تھوڑی جئی ساکوں وی لالچ آ ویندی ہے۔ مگر ایندے بارے ہی ساݙے بزرگاں بڑے پیارے سوہݨے جملے الائن، اور بندے کہیں کہیں ویلے کوڑیندے ہی ہن ساݙے نال۔ اے جیڑھے ول مولوی ساݙے اتوں ویلاں تے پیسے ݙیندے کھڑے ہوندن، ایویں چھٹے مریندے، بھئی جیلے ݙیوݨا ہی رکھو چا، اے ایں ایں کر تے کیوں ݙیندن؟ میں کہ جیلے ݙیوݨا ہی اللہ دی راہ اچ اے، ول ہکوا تے کیوں ݙیندن؟ ہیں؟ ول اے کیوں آہدن میاں میݙا ناں گھن چا، جیڑھے قرآن مجید اچ سرا و علانیہ، کہیں ویلے لکا تے ݙیو، کہیں ویلے ݙکھا تے ݙیو، ول اے ݙکھا تے کیوں ݙیندن؟ میں آکھے ݙکھا تے ݙیوݨا اے وی سنت ہے، لکا لوکاں تے ݙیوݨا، اے وی سنت ہے۔ پر عیدݨی ول جیلے ݙیندے ہی کھڑن تے ول وتا وتا تے کیوں ݙیندن؟ میں آکھیا ایہا تاں چس ہے، خواجہ غلام فرید دی ٻولی ہے، او آہدے میں گھول گھتاں تیݙے ناں اتوں۔ ہائے، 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 ہائے۔ میں گھول گھتاں تیݙے ناں اتوں۔ اڳلا جیڑھا جملہ ݙیندا پیاں، میں تہاݙا ظرف چیک کریساں تے تہاݙا دل ݙیکھساں تے تہاݙا دماغ ݙیکھساں کتھ ٻیٹھے وے۔ او آہدے میں گھول گھتاں تیݙے ناں اتوں، جنت حور قصور۔ اللہ اکبر۔ جنت۔ یا رسول اللہ۔ اللہ اکبر۔ میں گھول گھتاں۔ کوئی گھلیندے پیسے، کوئی گھلیندے مال، کوئی گھلیندے دولت۔ خواجہ غلام فرید فرمیندے نے، میݙے ہتھ اچ ہووے نا۔ حضور کیا فرمائے؟ جنت۔ ایݙو تیݙا ناں ہووے، میں وتا وتا تے بندیاں کوں ݙتی رکھاں۔ ہائے، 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 میں بندیاں کوں ݙتی رکھاں۔ چلو، ایندے تے ہک دفعہ ول ایں بات اتے تھوڑا جیہاں غور کرو چا۔ اللہ کریم دی پاک بارگاہ وچ آپ نے عرض کیتا، اللہ سئیاں، میں ہݨ کیا آکھاں؟ اللہ دی ذات پاک فرمایا، تساں بندیاں کوں سݙو۔ ہݨ پہاڑ ہن اچے اچے، انہاں پہاڑاں وچ ہک پہاڑ ہے۔ اور اے ہی نہ آکھا کرو کہ سارے پہاڑ ہکو سویں ہوندن، سارے پہاڑ برابر کائنی۔ ہائے، ہائے، توجہ کرو، سارے پہاڑ ہی برابر کائنی۔ ہک دم ول آکھاں کہ سارے پہاڑ ہی برابر کائنی۔ جے پہاڑاں اچ پہاڑ برابر کائنی نا، جے پہاڑاں اچ پہاڑ برابر کائنی، ول میکوں آکھݨا پوسی، بندیاں اچ بندے ہی برابر کائنی۔ اگر کوئی شخص آکھے چا نا، بندیاں اچ بندے برابر کیوں کائنی؟ میں ول ٻئی طرح آکھساں چا، پتھراں اچ پتھر ہی برابر کائنی۔ اگر میں ٻئی طرح آکھاں چا، تاں درختاں اچ درخت ہی برابر کائنی۔ ہک درخت ہے، اللہ دی ذات پاک فرمایا، ویا آدم اسکن انت وزوجک الجنۃ وکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا ہذہ الشجرۃ فتکونا من الظالمین۔ ٻیا درخت کھڑے، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ۔ سبحان اللہ۔ اݙے ہے ولا تقربا ہذہ الشجرۃ، ایݙے ہے تحت الشجرۃ۔ ہݨ ٻئی طرح آکھاں چا، اݙے درخت ہے، ایݙے ہی درخت ہے۔ او کھڑے جنت اچ، اے کھڑے مکے اچ، اݙے ہے آدم، ایݙے ہے محمد۔ اللہ دی ذات پاک نے فرمایا، جیویں سارے درخت برابر کائنی، ول ایویں سارے پتھر ہی برابر کائنی۔ اللہ سئیاں، سارے پتھر برابر کیوں کائنی؟ فرمایا، ڄلو مکے، میں تہاکوں ݙکھینا۔ ہک پتھر ہے جیکوں کٹݨا پوندے۔ ہک پتھر ہے جیکوں کٹݨا پوندے۔ ہک پتھر ہے جیکوں جھکݨا پوندے۔ ہک پتھر ہے جیکوں چمݨا پوندے۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ۔ اچھا، چمݨ والے ٻول پئے ہیں، کیونکہ ہر بندہ اپݨی طبیعت وچ ٻولیندے نا۔ جیندی طبیعت جیݙو دی ہوندی ہے، ول اوہو ٻولیندے نا۔ جیندی جنس دا ناں گھنو، ول ٻول پوندے۔ ہک دفعہ ول آکھاں چا، جیڑھا کٹیجݨ والا ہے، اوہی تاں پتھر ہے۔ جیڑھا چمیجݨ والا ہے، اوہی تاں پتھر ہے۔ جیڑھا کٹیجݨ والا ہے، اوہی تاں پتھر ہے۔ جیڑھا کٹیجݨ والا ہے، اوہی تاں، کجھ آہدا کھڑاں۔ جیڑھا کٹیجݨ والا ہے، اوہی تاں پتھر ہے۔ جیڑھا جھکیجݨ والا ہے، اوہی تاں پتھر ہے۔ جیڑھا چمیجݨ والا ہے، اوہی تاں پتھر ہے۔ ہݨ ایکوں مولوی دے رنگ اچ آکھاں، اللہ مکے پاک اچ چا کھڑائی، ہک کوں چموائی، ٻئے کوں جھکوائی، ٻئے کوں کٹوائی، ایکوں چموایا کیوں ہے؟ ایکوں جھکوایا کیوں ہے؟ اوکوں کٹوایا کیوں ہے؟ رب ݙسݨا چاہندا ہے، فرمایا، جیڑھا کٹیجݨ دے لائق ہوسی، اوکوں کٹویساں۔ جیڑھا کٹیجݨ دے لائق ہوسی، اوکوں کٹویساں۔ جیڑھا جھکیجݨ دے لائق ہوسی، اوکوں جھکویساں۔ جیڑھا چمیجݨ دے لائق ہوسی، اوکوں چمیساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ اے میں ڳالھ کیتے مکہ دی، ہݨ پاکستان والا ہوں۔ پاکستان اچ ہی والا، کیونکہ پاکستان اچ جو کھڑے ہیں، ڳالھ تاں پاکستان دی کرݨی پوسی۔ مکے پاک اچ ہک کوں چمݨا پوندے، ہک دے اڳوں جھکݨا پوندے، اڳوں ترے کھڑے ہن، انہاں کوں کٹݨا پوندے۔ ہݨ پاکستان اچ والا ہوں، ہر مربعے دی چنڈ تے چار پتھر پن، ڄٹ ہر چھیمیں ٹریندے۔ لعنت ہے۔ ٻڈ کے مر۔ ہک کوں چمدے، ٻئے کوں جھکدے، ٻئے کوں کٹیندے۔ پاکستان اچ ہر مربعے دی چنڈ تے پتھر پئے، ایکوں ٹریندے۔ او لعنتا، او وڄواں۔ خدا خراب کری، ݙاڑھی تریجھے بٹن دے تلے، 12 گز دی پڳ ہے۔ لوکاں دا حق کھڑا کھانے، لعنت ہے بندہ ہے۔ کیا بات، حق ہے۔ تیکوں کتھاں بندہ آکھاں؟ آقا دی ذات پاک فرمیندے، جیڑھا بندہ کہیں دی ناجائز زمین اتے ہک بالشت، ہک ڳٹھ دے برابر قبضہ کریسی، کل قیامت نی ورا خدا ستیں زمین اچ جھنجیر پا ݙے بندے دے ڳل اچ۔ اللہ اکبر، استغفار، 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 حق ہے۔ ولائی ودا ہوئے زمیناں، قبضے کیتی ودا ہوئے زمیناں تے کلاں چ ساکوں جنت اچ ٻیسی۔ ساکوں مولویں کوئی لغام پوسی۔ پیسیاں دے پچھوں بدلا کھڑا ہویں، نہ منبر ݙٹھو، نہ قرآن ݙٹھو، نہ حدیث ݙٹھو، نوٹ کوں ݙیکھ کے موڈ ہی بدلائی کھڑا۔ جیڑھے چپ ہیوے کہ نہیں، رولا گھتی تاں نہیں وے ودے۔ اب ٻولو تاں ٻیٹھے دری دری۔ میں تاں ہݨ کاکا تقریر ایں کریساں، ہولے ہولے چھنڈک پھوکی کریندا ویساں، ددڑی ڄمیندا ویساں۔ ترکا شرکا ہی مریندا ویساں، مدینے رلے جلساں۔ سچی ڳالھ نی بھاندی کہیں کوں، کوڑ جو ڳیا رچ۔ سچی ڳالھ نی بھاندی کہیں کوں، کوڑ جو ڳیا رچ۔ ایں کوڑ دے بدلے ساکوں مال بیگانہ ڳیا پچ۔ سچ سونے چاندی نال نہ رلدا کچ۔ لکھ جو کوڑ کوں پوچے مارو، سچ ہمیشہ سچ۔ بے شک، بے شک۔ تے تساں وݙے لوگ ہک ڳالھ کریندے وے، وݙے بزرگ تہاݙے سبق اساں پکائی ودے ہیں۔ تساں آہدے وے سچ مرچاں، کوڑ ڳڑ۔ سچ مرچاں، کوڑ ڳڑ۔ کوڑ ہوندے مٹھا۔ تے سچ ہوندے تکھا۔ کیا کراں، مصطفیٰ دا منبر ہے۔ آپ فرمایا اللہ سائیں، چلو میں اپݨے موضوع طرف آواں۔ آپ فرمایا اللہ سائیں، ول اے بندیاں کوں سݙاں؟ میں کہیا جی۔ فرمایا ول اللہ سائیں بندیاں کوں سݙاں؟ ہائے، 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 پتہ نہیں کیݙے ودے وے۔ اے کل پرسوں دی ڳالھ ہے، یمن دے بندے کوں سݙاں ہی نہیں، جہاز اݙ پئے۔ یمن دے بندے کوں سݙے نے، جہاز اݙ پئے۔ انہاں آکھیا بھئی بس ہݨ ٹائم تھی ڳیا، اساں اݙدے پئے ہیں۔ او ول آ ڳئے، ول اݙ پئے، او ول آ ڳئے، او ول اݙ پئے۔ جیڑھے تریجھی دفعہ جوان جب تک ڳیا کائنی جہاز۔ ہائے، ہائے، ہائے۔ اچھا، اوں جوان دی ݙاڑھی کائنا ہووے؟ اچھا، اوں جوان دی مچھ ہی کائنا ہووے؟ اساں سارے ہیندے وچ رول ڳئے ہیں۔ میرے اللہ فرمائے، ایندے وچ نہ ݙیکھیں، کݙاں کݙاں ݙیکھیں تاں ایݙے ہی ݙیکھیں۔ کیا پتہ میں خدا تیکوں اتھائیں بندہ نہ ݙکھا ݙیواں، اتھائیں بندہ نہ ݙکھا ݙیواں۔ سݙ ݙتے کائیں کوں؟ نبی کیکوں سݙ مارے؟ بندے۔ تے ویندا ہی بندہ ہے۔ تساں ہی خیال کرائے، مکے مدینے ونڄائے تاں ذری ایݙو دامن بچوائی ونڄائے، صاف کروائی ونڄائے، معاف شافی۔ ہاں، ایݙے ول بھیݨ رووے ودی تے تساں حج ودو کرو۔ ہاں، ایݙے بھیݨ جیڑھے پٹواری کوں آکھو مر ڳئی۔ توں نہ مویو، خدا خراب کری، اکے مرنی۔ بھیݨ موئی۔ او پیر بلھے شاہ صاحب، تہاݙی جند کوں ٻیٹھا روندے، حج وی کیتی جانا ہے، لہو وی پیتی جانا ہے، کھا کے مال یتیماں دا تے بھڄ مسیتی جانا ہے۔ چھری نہ پھیری نفساں تے، تے دنبے کیتی جانا ہے۔ پھٹ دلاں دے سیندا نہیں تے ٹوپیاں سیتی جانا ہے۔ فرض بھلائی ٻیٹھا ہے تے نفلاں نیتی جانا ہے۔ دل پاک حجری وچ بھری پلیتی جانا ہے۔ کوئی تاں بلھے شاہ نوں ݙس، اے کے کیتی جانا ہے؟ او کے کیتی جانا ہے؟ سبحان اللہ۔ حج وی کیتی جانا ہے تے لہو وی پیتی جانا ہے، کھا کے مال یتیماں دا تے بھڄ مسیتی جانا ہے۔ چھری نہ پھیری نفساں تے، تے دنبے کیتی جانا ہے۔ پھٹ دلاں دے سیندا نہیں تے ٹوپے سیتی جانا ہے۔ فرض بھلائی ٻیٹھا ہے تے نفلاں نیتی جانا ہے۔ دل پاک حجرے وچ بھری پلیتی جانا ہے۔ اوئے کوئی تاں بلھے شاہ نوں ݙس، اے کے کیتی جانا ہے؟ او کے کیتی جانا ہے؟ سبحان اللہ۔ اچھا، نبی کیکوں سݙے؟ ہک دفعہ ول، کیکوں سݙے؟ اچھا، صرف نبی بندے کوں نہیں میں سݙا۔ آپ ہک ݙینہہ دریا دے، حضرت ابراہیم علیہ السلام دریا دے کنارے تے ویندے پئے تے ہک مچھی موئی پئی ہے۔ آپ فرمایا، اللہ سئیاں، کیف تحیی الموتی، توں مردے کوں زندہ کیویں کریں؟ اللہ دے تے پاک فرمایا، قال اولم تؤمن، کیا تیکوں میرے تے ایمان کائنی؟ آپ فرمایا، ہے۔ فرمایا، ول کیوں پچھے؟ فرمایا، ولکن لیطمئن قلبی، میکوں کر تے ݙکھا تاکہ میرا دل مطمئن تھیوے۔ اللہ دے تے پاک فرمایا، ول توں چاہنے کہ میں تیکوں مردے کوں زندہ کر تے ݙساں؟ انہاں آکھیا، جی ہاں۔ آپ فرمایا، قال فخذ اربعۃ۔ قرآن ہے تاں چس چاؤ ٻیٹھے۔ قال فخذ اربعۃ، قال آکھا، خذ پکڑ چا، اربعۃ چار، طیر پرندے۔ قال فخذ اربعۃ من الطیر، او پرندیاں چوں پرندے پکڑ جیڑھے پراں نال اݙن، لتاں نال ٹرن، ٹر وی سڳن تے اݙ وی سڳن۔ چوکھے ہوون۔ فرمایا، چار۔ فرمایا، کیڑھا کیڑھا پکڑاں؟ آپ فرمایا، زندہ کرݨے میں، جے آدھا میں توں میکوں ول آکھسیں، تیں جو زندہ کرݨا ہئی، تیں آکھا ہئی، چوݨ تیݙی ہے۔ جیڑھے پکڑاں پکڑ، چار آ، اݙݨ والی ہوون تے ٹرݨ والی ہوون۔ آپ فرمایا، ول جیڑھے پکڑاں؟ اللہ فرمایا، جیڑھے پکڑاں زندہ میں کریساں۔ مور پکڑیا ہے، مرغا پکڑیا ہے، کاں پکڑیا ہے، کبوتر پکڑیا ہے۔ چلو، ہک ٻئی طرح دا، مور پکڑیا ہے، مرغا پکڑیا ہے، کاں پکڑیا ہے، کبوتر پکڑیا ہے۔ چارے پرندے جلے آ ڳئے نا، فرمایا، ڳچیاں لہا چا اپݨے پیراں چ رکھ، انہاں دے جسم دے ٹکڑے کر، انہاں دے جسم دے ٹکڑے کر تے ٻیرا ٻیرا کر، ذرا ذرا کر تے قیمہ قیمہ کر جا، کر گھدن۔ فرمایا، پاسے کیتے ہن؟ فرمایا، چار۔ فرمایا، پاسیاں دے اتے کیا ہے؟ فرمایا، پہاڑ ہے۔ فرمایا، پہاڑاں دی چوٹیاں دے اتے مٹھ بھر تے گوشت رکھ آ۔ جیڑھے گوشت رکھ تے پہاڑاں دی چوٹیاں دے اتے واپس آئے، کتھاں کھڑے؟ آپ فرمایا، جتھاں سرڑیاں پئین اتھاں ہی کھڑا۔ فرمایا، سر قدماں اچ ہن نا؟ اڳلا جملہ ݙیندا پیاں، چس چویندا پیاں، میکوں پتہ لڳ ویسی تساں کیڑھے عقیدے دے مالک ٻیٹھے وے۔ فرمایا، قدماں اچ پئین نا؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، ثم ادعہن یأتینک سعیا، جیڑھے مر ڳن سݙ۔ کاں مر ڳیا ہئی، کبوتر مر ڳیا ہئی، مور مر ڳیا ہئی، مرغا مر ڳیا ہئی۔ اے تاں ولا آہدا پیاں، کاں مر ڳیا ہئی، کبوتر مر ڳیا ہئی، مور مر ڳیا ہئی، مرغا مر ڳیا ہئی۔ کاں وی کوہیج ڳیا ہئی، مرغا وی کوہیج ڳیا ہئی، کبوتر وی کوہیج ڳیا ہئی، مور وی کوہیج ڳیا ہئی۔ چارے کوہیج ڳئے ہن، ٹکڑے ٹکڑے تھی چکے ہن، ذرے مختلف تھی چکے ہن۔ کوئی پتہ نہیں کاں دی ٻوٹی کتھ ہے، کوئی پتہ کائنی کبوتر دی کتھ ہے، کوئی پتہ کائنی مور دی کتھ ہے، کوئی پتہ کائنی مرغے دی کتھ ہے۔ اللہ دی ذات پاک نبی جد الانبیاء ابراہیم کوں فرمایا، جیڑھے مر ڳن سݙ۔ بندے آہدن موئے کوں کیا سݙݨا، جیڑھا ڳیا ہئی مر۔ اتھاں نبی کوں خدا آکھے سݙ۔ چلو نبی اتھائیں کھڑ تے آکھے نا چا، اللہ دیاں بھلا موئے سݨدن؟ اچھا، نبی نے اللہ کوں کائنی آکھا۔ نبی اللہ کوں کائنی آکھا بھئی موئے کائنی سݨدے۔ چلو تریجھے دا ولا آہداں۔ اصل تے تہاݙیاں مجبوریاں ہن۔ ہفتے بعد ہک دفعہ تاں سݨدے پئے مولوی۔ نت ݙیہدے وے جاڳے۔ مولوی پچا اوکھا کرے۔ اے تاں میں اڄ ساؤنڈ والے دا آپریشن کریساں۔ بھئی اے کݙاہیں شادیاں اچ تاں نہیں چلدا۔ اے میں بعد تحقیق کریساں۔ اے اونویں بظاہر ہن، اے مولوی آیا ٻیٹھے، میݙا پیٹی بھرا ہے۔ میں ایندی ٹوپی ݙیہدا کھڑاں، ایندی ݙاڑھی ݙیہدا کھڑاں۔ بعد اچ میں ڳول کریساں، بھئی کݙاہیں شاگرد نہیں چا ویندا ایہو مال۔ اے جیڑھا مولوی کوں برداشت نہیں پیا کریندا، ساؤنڈ کوئی رولا ہیوے؟ جے اگر ساؤنڈ برداشت نہ کرے، ساؤنڈ اچ رولا ہے۔ تے جے اگر بندے مولوی کوں برداشت نہ کرن، کوئی بندے اچ ہی رولا ہے۔ اے ول میں ذری ٹرساں، اڳلا جملہ جیڑھا میں ݙیوݨا چاہنا، مور مر ڳئے، مرغا مر ڳئے، کاں مر ڳئے، کبوتر مر ڳئے۔ چلو، مور پرندہ ہے، مرغا پرندہ ہے، کبوتر پرندہ ہے۔ کبوتر کھاندن؟ کھاندن کبوتر؟ اچھا، مرغا کھاندن؟ سرائیکی اچ کوں آہدن ککڑ، ککڑ۔ ہاں، سرائیکی تے ٻولو ٻیٹھے۔ میکوں لاہور والے سݙے، میکوں پئے آہدن تقریر کر، میں will time ݙتا جو میکوں پئے آہدن پتہ ہے تیکوں تقریر میں کتھاں کرنی؟ میں کیہا ݙسا۔ ڄݨے والٹن اچ کرنی۔ میں پہلی دفعہ سݨا پیا والٹن۔ میں ایݙے خوش تھیا وداں، میں والٹن میں جا رہا ہوں۔ اچھا، will phone آ ڳیا، ڄݨے اردو میں کریں، میں کیہا کینسل چلو۔ آہدے او کیوں؟ میں کیہا اݙے اردو والے مر ڳئے۔ کاکا جیڑھی ساݙی سرائیکی ٻولی ہے تاں اساں سرائیکی ٹھوک وڄا تے پڑھسوں، سݙو تے بھاویں نہ سݙو، ایݙا ہی ساکوں پروگرام نہیں ٻاتے ضروری، ایݙا پندھ کر ݙے، میں ڈوڈور کاں پڑھاں واں۔ ہیں؟ اے بندہ جیڑھی چس آلی روانگی آلی ٻولی ٻولے، ہکا پاسے ٻولے، اے نہ کوئی اردو دا لفظ ہے، کوئی، بھئی جیندی محاورہ تھی آکھݨ دے او تاں ٻولے۔ جے تہاݙے پنجابی ایݙے آہدے پنجابی سݨا سڳدن، ساݙے سرائیکی پینڈواں کوں جے سمجھ آ سڳدی ہے نا، ساݙی سرائیکی تہاݙیاں کوں سمجھ آ سڳدی ہے۔ میکوں پئے آہدن آؤ، آؤ۔ اچھا، میں جلے پہنچ، وݙے وݙے مولوی بھی، او مولوی آندا پئے جیڑھا موبائلاں اچ ودے، انگل مارو تریجھی دفعہ اڳوں آیا کرے۔ میں جلے اڳوں پہنچا، سارے نرے مولوی آ ڳئے، ہݨ خوش تھئے بڑے پنجابی ٻولیندے۔ آ گھنٹہ میں سرائیکی رڑاں، آ رڑاں۔ اندر جلے اٹھاں ٻیا تے مولوی دا کوئی نہیں ٻولا، پتہ نہیں کیوں نہیں ٻولا۔ جیڑھے اتھوں دے بندے ہن نا، میکوں پئے آہدن، اللہ دی قسم ہے، سرائیکی اڄ پہلی دفعہ سݨی تے چس آ۔ میں ول انہاں کوں آکھے، میں کہ اگر تساں سرائیکیاں کوں چنڳا سمجھو ہا، ساکوں حقوق ݙیو نا۔ ہائے، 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 ہائے۔ تساں اتھ ٻولیندے ہی نہیں وے پئے، خدا دی قسم ہے۔ پر اتھاں تساں ٻولوا دا، ایمان نال ساݙے نظام ہݨ تک سدھے تھی ڳئے میرا۔ جنوبی پنجاب والے اساں پسماندہ ہیں۔ ساݙے حقوق غصب کیتے ویندے پن، ساکوں حالی تک حق کائنی ݙتے ویندے پئے۔ ویلی شکر ہے اساں ملتان دے ارد گرد ٻیٹھے ہیں، کوئی کچے قورمے ساکوں مل ویندن۔ اڳاں تاں ٹر تے ݙیکھو، حالات دگرگوں ہن ساݙے۔ اور اتھاں ساکوں حق ہے، اساں ٻول سڳدے ہیں، کیونکہ اساں پاکستانی ہیں، اساں غدار نہیں، اساں پاکستان دے وفادار۔ اور میں اپݨے نوجواناں دی خدمت اچ عرض کرݨا چاہنا، چاہے تساں رہو شمالی علاقہ جات، چاہے تساں رہو جنوبی پنجاب دے علاقے دے اندر، تساں پاکستان دے، تساں ہمیشہ واسطے باسی ہوئے، اپݨے ملک دی سلامتی واسطے اور اپݨے ملک دی آزادی واسطے مر مٹو۔ اڄ جیڑھا کجھ ملکاں اچ تھیندا پئے، فلسطین اچ تھیندا پئے، ذرا ہک تساں سوشل میڈیا کوں پھرول تے ݙیکھو، کیا پیا تھیندے۔ ملک ہی انہاں دا، نہ مکان لبھدے، نہ خوراک لبھدی ہے۔ ساکوں قدر کائنی، قدر کائنی۔ میں پچھلی وار ہک ملک دا سفر کیتے، اذان کائنی ملک پورے اچ۔ اذان تے پابندی ہے، بآواز بلند کوئی اذان نہیں ݙے سڳدا۔ اسلامی ملک ہے۔ ساݙی خوش نصیبی نہیں، اوں بھاݨی تے وینے اذان ہے، اوں کھوہ تے وینے اذان ہے، اوں چک اچ وینے اذان ہے، اوں شہر اچ وینے 15، 20 منٹ تک فضا وچ رب دا ناں بلند کھڑا تھیندے۔ اڄ ہی اگر ایں ملک اتے رحمت پئی وسدی ہے، اے بندیاں دی وجہ نہیں، اے رب دے ناں دی وجہ ہے۔ اپݨے ملک دی سلامتی واسطے مر مٹو، اپݨے ملک دے امن واسطے، اپݨے ملک دی آزادی واسطے، اور اپݨے آپ دے اندر جذبہ جہاد پیدا کرو۔ ہݨ ڈھیر سارا وقت چلا ڳئے، انہیں ساݙیاں مسجداں کوں نشانہ بݨاوݨا شروع کر ݙتے، انہیں ساݙیاں مسجداں کوں اٹیک کرݨا شروع کر ݙتے۔ یا مدارس اوندی نظر اچ ہن یا مسجداں اوندی نظر اچ ہن۔ چکلے کائنی، برائیاں دے اݙے کائنی، سینما کائنی۔ اساں پئے ہیں لڳے ہکے سکرین دے اتے۔ ساکوں ملک نال کائنی، ساکوں اپݨے خطے نال کائنی، ساکوں ماں دھرتی نال پیار کائنی۔ سارے نوجوان بالکل دور تھی چکے نے ایندے توں۔ چلو، اوں ظالم غلطی تاں کر کھڑے، اوں سٹے ݙو ترائے ہن، جیڑھی اساں سٹی ہے نا۔ ہک دفعہ ول آکھاں، اوں سٹے، تے جیڑھی اساں سٹی ہے نا۔ تساں کہیں نہیں میں ٻیٹھے ٻولیندے تساں۔ اچھا، جیڑھے تازے ہجرت کردے ہن، او نہ ٻولن، جیڑھے ڄم پل اتھاں والے ہن، او ٻول سڳدے ہن۔ جیڑھے تازے بارڈر ٹپدے ہن، او پوئیوں نہ ٻولن، جیڑھے اتھاں والے ہن، او ٻول سڳدے ہن۔ اوں جیڑھی کیتی ہے، اوں کیتی ہے۔ جیڑھے اساں سٹن نا، خدا دی قسم ہے، ول گھنٹے بعد چٹا جھنڈا لہائی کھڑا ہئی۔ اڳوں ساݙے مولویاں ݙاڈھم دے موضوع کیتے ہن۔ اوں آکھے، وے مرو، بھیڄا کیکوں وے؟ اوں آکھے، محمد کامران، اوں آکھے، کامران کوں بھیڄے سے۔ اوں آکھے، کامران کون ہئی؟ اوں آکھے، عیسیٰ دا کلمہ پڑھݨ والا ہئی۔ مولویاں کوں تاں چس والا موضوع مل ڳئے۔ اوں آکھے، وے پلیت مودیا، اڄاں عیسیٰ دا کلمہ پڑھݨ والا ڳئی تے تیݙا پھکا نہیں رہیا، محمد دے کلمہ پڑھݨ والے ٻیٹھے۔ مصطفیٰ دے کلمہ پڑھݨ والے ٻیٹھے۔ ہتھ چا تے، ہتھ چا تے، ہتھ چا تے، ہتھ چا تے۔ لبیک، لبیک، لبیک۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کاں مر ڳیا۔ اچھا چلو، ہک ڳالھ کرو، کاں حلال ہے حرام؟ ہیں؟ مولویں دے چیتے ہݨ رلے ودے۔ اچھا، مولویں دا چیتا رلدا ہی قربانی تے، جݨے کٹا حرام۔ او خدا خراب کرے، پتر دے ولیمے چ حلال ہے۔ کھیر پیندن ہوں دی ماں دا۔ اچھا، گوڈے ہی شوق نال ہوں ماں تے کھاندے۔ او چیتا رلے۔ اچھا، او جھری ہوندی کھاندے۔ مغز ہی ہوندا، کلیجے ہی۔ صرف اے ݙاڑھی والا حرام۔ نہ، ترے ݙینہہ، صرف ترے ݙینہہ۔ کٹا نہیں ہونا چاہیے، کٹا نہیں ہونا چاہیے، کٹا نہیں ہونا چاہیے۔ واہ، واہ۔ اوہا شے حرام کھڑی تھیندی ہے، اوہا حلال کھڑی تھیندی ہے۔ لعنتا، تیکوں کیویں اختیار ہے؟ اے حلال حرام دا اختیار تاں نبی کوں۔ الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم۔ سبحان اللہ۔ جیڑھے حافظ ٻیٹھن، ہوٹھ تاں پھرکاؤ ٻیٹھے یار۔ الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث۔ سبحان اللہ۔ خبائث۔ اللہ کریم ذات پاک فرمایا، محبوب، حرام کوں حرام کر چھوڑیم، حلال کوں حلال ہی کر چھوڑیم۔ پر محبوب، میں خدا دی ذات پاک دا حکم ہے، حلال میں خدا دی ذات پاک کر چھوڑے، حرام ہی کر چھوڑے۔ محبوب، اوں وقت تک حرام کوں حرام کائنا کریساں، حلال کوں حلال کائنا کریساں، جب تک محمد توں کائنا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اختیار ساݙے نبی کول ہے۔ 1400 سال بعد مولوی دا چیتا رلا ودے، ترائے ݙینہہ حرام۔ اوئے، تساں ذری سر سٹ تے گلی بھیݙ نہ بݨ ٻیٹھے کرو، ذری ٹلہڑ شلہڑ کھڑکایا کرو۔ مولوی کیا کرو، خدا خراب کرے، اگر میرا ولیمہ کھاندا ٻیٹھا میں، دٻی ٻیٹھا میں، ہݨ حرام ہے۔ اے یہودی دی کوئی پروڈکٹ ہے، جیڑھی وجہ توں نبی دی امت دے اندر تفریق پیدا کرݨ واسطے لعنتی نکلن۔ کاں حرام، ہاں، اے ایں آکھے سود حرام ہے۔ اوئے اوئے، چپ کر ڳئے وے، کوئی رولا ہی تاں نہیں وے۔ سود، یتیماں دا مال کھاوݨا، بھیݨ دا حق کھاوݨا۔ چلو میں قرآن دی آیت پڑھاں چا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین۔ اگر ایمان والے سود نہ کھاویں۔ چلو بھئی آیت پڑھاں چا، ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ ان الذین، او لوگ، یأکلون، جیڑھے کھاندے پن، کھاندے رہسن، اموال الیتامی، یتیماں دا مال، ظلما، کھس تے، جبر کر تے، زیادتی کر تے، لٹ تے، فی، وچ، بطون، ڈھڈ، ہم، انہاں دے، نارا، جہنم دی۔ چلو بھئی آیت پڑھاں چا۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان۔ جیڑھا شراب پیندے، شراب حرام ہے۔ جیڑھا سود کھاندے، سود حرام ہے۔ جیڑھا یتیماں دا مال کھاندے، یتیماں دا مال کھاوݨا حرام ہے۔ یتیماں دا مال کھاوݨا حرام ہے۔ کئیں آکھے نہ کھاؤ؟ اللہ پاک۔ اللہ پاک۔ ٻولو چا۔ ایمان نال ہک دا پتہ لڳدے تہاکوں تازہ کشتی تے چڑھیندے پئے ہیں۔ تساں ٻولی رکھی کرو۔ اچھا، اے یتیماں دا مال کھاوݨا حرام ہے، کئیں آکھے؟ اللہ۔ سود کھاوݨا حرام ہے، کئیں آکھے؟ اللہ۔ شراب پیوݨا حرام ہے، کئیں آکھے؟ اللہ۔ جوا کھیݙݨا حرام ہے، کئیں آکھے؟ اللہ۔ چلو، ایکوں سرائیکی چ بݨاواں چا۔ اے شراب توں کئیں ہٹکے؟ اللہ۔ اے جوئے توں کئیں ہٹکے؟ اے سود توں کئیں ہٹکے؟ اے یتیماں دے مال کھاوݨ توں کئیں ہٹکے؟ اللہ ہٹکے۔ سر ہلاؤ۔ اللہ ہٹکے دا نہ کھوائے۔ اللہ ہٹکے دا نہ کھوائے۔ سر تاں ہلاؤ چا۔ اللہ ہٹکے دا نہ کھوائے۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ نہ کرے، طبیعت خراب تھی ونڄے، چاچا بلال کول چلے ونڄو، چاچا بلال 5، 6 گھنٹے بعد ٹیسٹ میسٹ کر تے آکھے چا مکھݨ نہ کھوائے، کئیں آکھے؟ اچھا، وݙا گوشت نہ کھوائے، کئیں آکھے؟ چاول نہ کھوائے، کئیں آکھے؟ ملائی نہ کھوائے، کئیں آکھے؟ اے تلواں پاݨی خراب ہوندے، فلٹر والا پاݨی پیوائے، اے تے کئیں آکھے تلواں پاݨی نہ پیوائے؟ ڈاکٹر۔ اے جتنیاں چیزاں توں ڈاکٹر ہٹکے، حرام ہن حلال؟ حرام ہن حلال؟ ٻولو، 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 سمجھ آویسی۔ حرام ہن حلال؟ حلال۔ ڈاکٹر حلال توں ہٹکے، ڈاکٹر دا آکھا من ڳئے نا۔ ڈاکٹر حلال توں ہٹکے، ڈاکٹر دا آکھا من ڳن، اللہ حرام توں ہٹکے، لعنت لکھ چوٹی ہوں کہ اللہ مقابلہ کیتی ٻیٹھا۔ توں آہدے نہ کھا، جے میں ہٹی نہ کڈھاں تاں میں تیݙا بندہ کائنی۔ نہ من اے رب دی نہ من، ٻال آکھا کائنا منیسی۔ مخلوق آکھا کائنا منیسی ہا۔ اڄ وعدہ ای، اوندا آکھا توں چا من، مخلوق آکھا تیݙا چا منے۔ اللہ سئیں کوئی ہے سہی ایہو جیہا جیڑھا میݙا آکھا منے، پر میݙا وعدہ ہے، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، توں میݙی چا من، مخلوق تیݙی چا من۔ اللہ سئیں جیویں میں آکھساں مخلوق اونویں کریسی۔ فرمایا توں میݙی تاں من۔ اللہ سئیں ول میں جیویں، فرمایا توں اگر سورج کوں آکھسیں تلے لہہ آ، ٻوٹی بھن گھنے۔ ہائے، ہائے، ہائے۔ اگر توں آکھسیں نا سورج کوں تلے لہہ آ، جے سورج دے نظام کوں، والشمس تجری لمستقر لها ذلک تقدیر العزیز العلیم، والقمر قدرناه منازل حتی عاد کالعرجون القدیم، لا الشمس ینبغی لها ان تدرک القمر ولا اللیل سابق النهار وکل فی فلک یسبحون۔ ایں نظام شمسی کوں میں خدا بدلیندا ہی نہیں، پر میݙا یار آکھے چا تاں چلیندا ہی نہیں۔ اللہ سئیں ول صرف نظام بدل، فرمایا کوئی نہ، اگر اٹھ ہووے تے ݙاچی بݨا چھوڑے نا، آکھے چا۔ اللہ سئیں بس ایہہ ݙو، فرمایا کوئی نہ، شراب چاتی ہووے تے کھیر بدلا چھوڑے۔ اللہ ایہہ ݙو، فرمایا کوئی نہ، خچر آوے ہرن بݨا چھوڑے نا۔ ہائے ہائے، سمجھ کائنی وے تہاکوں۔ خچر آوے ہرن، سئیں ایہہ چار کم، فرمایا کوئی نہ، جݙݨ موت the time مقرر ہووے تے تیݙا مرݨ دا روح کائنی۔ نظام بدلا ݙے۔ اللہ سئیں کوئی ہے سہی ایہو جیہاں جتھاں نظام بدلائی۔ فرمایا، واذکر فی الکتاب ادریس انہ کان صدیقا ورفعناہ مکانا۔ اللہ دے بڑے پیارے نبی ہن جیندا ناں ادریس نبی۔ کیا نام ہے؟ سارے ٻولو، ادریس نبی۔ آپ نے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ مریندا کون؟ فرمایا فرشتہ۔ فرمایا ناں کیا؟ فرمایا عزرائیل۔ فرمایا وے کون مریندا؟ فرمایا فرشتہ۔ فرمایا ناں کیا؟ فرمایا عزرائیل۔ آپ فرمایا صدیقا نبیا، تیݙا سچا تے نبی آ، میکوں اوہو مریسی۔ اللہ فرمایا قل یتوفاکم ملک الموت، ساریاں دے روحاں قبض کرݨ دا اختیار ہوندے ذمہ لے، ساریاں دے روحاں قبض کر۔ آپ فرمایا ول میکوں ہی تاں اوہو مریسی۔ فرمایا جی۔ آپ فرمایا اللہ سئیں ہک ڳالھ پچھاں، ناراض تاں کائنا؟ فرمایا کائنا۔ فرمایا صرف مریندے یا کہیں نال یاری لیندے؟ فرمایا صرف مریندے۔ فرمایا یاری کہیں نال؟ فرمایا کوئی نہ۔ فرمایا نبی توں کیا؟ فرمایا میݙا دل آہدے یاری دا لوا چا۔ فرمایا توں جیݙی گھاٹی یاری لا تیکوں مریسی ول۔ آپ فرمایا بھاویں اوہو مریسی، ارمان دا کائنا ہوسی، یار دے ہتھوں تاں مرساں۔ فرمایا یاری لینا؟ انہاں آکھیا جی۔ اللہ دی ذات پاک نے عزرائیل علیہ السلام کوں فرمایا، عزرائیل؟ جی۔ فرمایا میرا ہک بندہ ہے، منصب نبوت تے، ناں ادریس ہے، او آہدے میرے نال یاری لا، یاری لینا؟ میں کہہ رہا سی، یاری لائی تاں کائنی، جے توں آہدیں لینا۔ اللہ دی ذات پاک فرمایا ول میرے بندے نال یاری لا۔ آپ فرمایا یاری لاواں؟ میں کہیا جی۔ آپ فرمایا اللہ سئیں یاری لیساں پر میݙی ہک شرط ہے۔ اللہ فرمایا کہیں؟ فرمایا یاری میں لیساں، روح ہی میں کڈھساں۔ فرمایا تئیں کیوں آکھیے یاری میں لیساں، روح میں کڈھساں؟ آپ فرمایا میں ݙیہدے ݙیہدے ݙٹھی ٻیٹھاں، جیلے تیݙے اپݨے دی واری آندی ہے نا، ول توں نظام بدلا ݙے۔ جیلے تیݙے اپݨے دی واری آندی ہے نا، ول توں اپݨا نظام بدلا۔ ہائے ہائے، اپݨے ہوندے تاں نظام بدل ہی ویندے۔ سڑک ایݙاں ہوندی آئی پئی ہوندی ہے۔ ہݨ سارے وصل میں چھلاں۔ روڈاں تے میں ٹراں، گولی دی اکھ اچ ہی میں آواں، 1-5 ہی میں سݨواواں۔ تساں ایویں چپ کر تے چس چیسو ٻیٹھے۔ او وݙے رولے مچے ودے نو، کاکا تہاکوں کیا پتہ؟ ایݙے آہدن لڑدا اے پئے، جتا او پیا ہوندا۔ او ہک رولا۔ کروڑاں روپے سارے برباد کر تے رکھ ݙتے نے۔ اوئے مرو جلے پئی جتے ہی وے۔ آپ گھن آؤ اڳاں۔ ضروری ساکوں لڑنا ہے؟ ملیر مسات دا کائنی، مسات ملیر دا کائنی، بوا چاچے دا کائنی، چاچا بوا دا کائنی، نانکے ݙاݙکے دے کائنی، ݙاݙی نانکے دے کائنی۔ او آہدے میں ایݙو والا، او آہدے میں ایݙو والا، او آہدے میں ایݙو والا۔ جتے او۔ اے نہ اوندے جنازے چ ویندے، نہ اوندے جنازے۔ کے جے لڑائی ہے؟ او ولی میں سارے ہکو کجھ تھئے۔ تہاݙا کیا تھیا؟ برباد۔ اوئے کجھ دماغ نال سوچو، تہاݙا کوئی کائنی، تہاݙا صرف ہکا ذات آمنہ دا لال ہے۔ اپݨے اتے نظام بدل ویندن۔ اپݨے اتے نظام، ہک دفعہ ول، اپݨے اتے نظام بدل ویندن۔ اے 30 روپے، چھوٹے روڈ تے 30 روپے گھندن، وݙے روڈ تے 70 روپے گھندن۔ تے وݙے روڈ تے ہݨ 100 روپے گھندن۔ جیڑھے روزانہ حجامت کروائی ودے ہیں، پتہ تاں ہے ساکوں۔ ہاں، ہاں، نبی تو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، اونہی ٹھیک آکھے، اونہی ٹھیک آکھے، اونہی ٹھیک آکھے، اونہی ٹھیک آکھے۔ ہاں، اونہی ٹھیک ہے، ݙاڈھا ہوندا ٹھیک۔ اساں تہاکوں اگر اپݨی مولوی، اپݨی آلی تقریر کروں، تہاݙے دماغ وچ ہی نہ۔ اے تاں اساں مرچاں مصالحے لا لو تے تہاکوں چس ویندے کھڑے ہوندے۔ خدا دی قسم ہے، اساں تہاکوں الحمد للہ رب العالمین آلی تقریر کرݨا شروع کر ݙیوں، تساں آکھسو، اڄ مولوی کیا آہدا کھڑے، دماغ دے اتوں اتوں ویندا۔ ہاں، ترے قسم دے دماغ ہن بندے دے۔ عورت دا دماغ 3 تولے ہے، عام مرد دا دماغ 7 تولے ہے، عالم دا دماغ 11 تولے ہے۔ عورت دا دماغ 3 تولے، عام مرد دا دماغ 7 تولے، عالم دا دماغ 11 تولے۔ ہیں وجہ واسطے اختیار مرد کوں ݙتا ڳئے۔ تے فتویٰ ݙیوݨ واسطے اختیار مرد کوں ݙتا ڳئے۔ یا دماغ جو اعلیٰ ہے۔ ہݨ 3 آلے کتھ ہن تے 11 آلے کتھ ہن؟ وٹ ویور آپ کڈھائے ودے ہݨ۔ 3 آلے کتھ ہن تے 11 آلے کتھ ہن؟ حالانکہ 11 آلے اتھ ہن تے 3 آلے۔ جیندا اپݨا 3 تولے ہے، انصاف چوکھا تھی۔ جیا حضور، دروازہ کیکوں آکھا ڳئے؟ دروازہ۔ تے سالم جنت کیکوں آکھی ڳئی ہے؟ جانچ پڑتال تھیندی ہے دروازے اچوں۔ تحقیق تھیندی ہے دروازے اچوں۔ اے تہاݙے شجاع آباد دا انٹری گیٹ، ملتانی گیٹ، ٻیا کیڑھا گیٹ؟ ہاں؟ چوتاکا گیٹ، شیر شاہ گیٹ، رشید شاہ گیٹ، ریلوے گیٹ، ملتان ڄلو پئے بوہڑ گیٹ، پا گیٹ، حرم گیٹ، دولت گیٹ، دلی گیٹ۔ سب کجھ تحقیق تھیندی ہے گیٹاں اچوں۔ تے جنت دا بوہا کون ہے؟ جنت ہے ماں دے قدماں دے تلے، ایندا بوہا کون؟ جنت دا ادھ آلا دروازہ کون ہے؟ ابا۔ بھاݨیج پئے۔ اللہ ناتا۔ بابا بھاݨیج۔ اماں ادھے ودی پیندی۔ اے مسیت تے ٻیٹھے جنت ٻیٹھے۔ اے متنیاں۔ تے جیڑھا بھاݨیج ابا پئے، ہوئے ہوئے، اوندا کوئی بسترا ہے؟ نک دے لاوݨ جوڳا کائنی، ابا جی ہوراں تائیں سن۔ اڳلا جملہ ہی ݙیندا پیا، اڄ وݙے آئے ٻیٹھے، سادات سارے اپݨے، میکوں چس آندی پئی۔ کاکا ہݨ ہک ہی وڄ ونڄے تاں چپ کر تے اڄ ٻیٹھا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ اڄ گݙی سگنل توں اڳوں ٹپ ڳئی۔ بس ہݨ ساݙا ٹیشن ہی وے سمے سٹے۔ آ جنکشن کاکا ہے، اتھائیں گݙی پاݨی اتھائیں گھنسی، انجݨ ہی اتھائیں بدلیسی۔ ہݨ چپ کر تے ٻیٹھے رہو، تساں ہی ساݙے نال کریندے وے اڄ ول۔ موبائل ہے تے بھاویں ول میݙی حجامت کریسو، ایہو جیڑھا ساݙا ٹائم کھاندے۔ تے اساں تاں 9 وڄے دے آئے ٻیٹھے۔ بابا جیڑھے بسترے تے نک دے لاوݨ دی۔ خدا دی قسم ہے، جھوٹے اتے خدا دی لعنت۔ ایویں اساں جیویں مولوی تقریر کرینے ول، عالم تقریر کرینے ول، پیر، لوکاں دے دلاں وچ پیراں سادات دی عجیب محبت ہے۔ بے شک۔ میں تقریر کردے ونڄاں پیا تے میں 3-4 کلومیٹر میں کل خانی کول اڳاں سفر کیتا تے چار پنج بندے موٹر سائیکل تے روڈ دے اتے کھڑے۔ میں آکھیا، لے بھائی، اڄ ڳالھ ہو ڳئی۔ کیونکہ اے جیڑھے بندے اڳوں کھڑے نا، میں ول جلدی جلدی پڑھاں، وکلبهم باسط ذراعيه بالوصيد لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا۔ اے ول ساݙے کول کجھ اختیار ہوندے، گزار شزار ہوندے۔ میں آئی میں پھوکا ݙتا، روک کے ہتھ چمنے، میں کہیا، عقیدت ہے؟ میں کہیا، جی خیر ہے۔ میکوں آہدے بھاݨا بݨائے سے، دعا دا منگ چا۔ میں آکھیا، مرشد، بھاݨے چ ونڄے ہی ونڄے۔ چلو بھائی، بھاݨے ٹر ڳیوسے۔ او جیڑھلے بھاݨے ڳیوسے تے ماشاءاللہ بڑا بہترین بھاݨا۔ ہݨ اوں ݙو ترے ٻئے بݨوا گھدے۔ اے ساݙی برکت نہیں، ساݙی تاں نحوست ہے۔ یا میں ایویں ڳیوم تے ماشاءاللہ ݙاڈھا میں بھاݨا اڳاں ہووے تے پچھاں نا ایویں حویلی ہووے، اوندے اڳوں ہک حویلی تے اڳوں جانور کھڑے ہوون۔ تے او بسترا پیا ہئی برآمدے تے گلر ٻیٹھا۔ میں نہیں گھدا۔ میں ول اڳاں رہ ڳیوم، میں ول بسترے تے، میکوں پیا آہدے دعا اڳاں منگݨی، میں کہ ایݙے پہلے جو دے۔ ایویں ڳیوسے تے میں ایویں بسترے دی حالت جیڑھلے ݙٹھی، او او ہئی ادھی پراݨی، یعنی بالکل پراݨا نہ، نواں نواں جو ہئی نا۔ میں کیہا ایندے تے کون سمدا؟ میکوں کہندے دعا اڳاں منگو۔ میں کہیا ایندے تے کون سمدا؟ انہاں او کتے کوں اشارہ کیتا، او جیویں سرائیکی ایݙے نہیں میں کریندا، ول اے چھوہر ریکارڈ کر گھندے، ول اے نیٹ اتے ایݙو والی تقریر نہیں سٹیندے، ایݙو والی سٹیندے، ایہا سٹے۔ اے بڑے چلاک ہے۔ میری پوری تقریر سٹو تاں بندے کوں سمجھ آوے کیا آہدا کھڑے۔ چلو، میں ول انہاں اشارہ کیتے، میں توڑ، میں کہیا ایندے تے کون؟ اڄ تساں دعا اڳاں منگو، اے تھوڑی نوکر آ ڳیا۔ ہاں، میں کہیا ایندے تے کون سمدا ہوندے؟ میں کہیا وݙا ملک۔ میں کہیا میرے اللہ دی سوہݨی ونڈ ہے۔ ݙینہہ کوں گلر۔ جیندے پیو دا بسترا او ہے، نک دے لاوݨ جوڳا کائنی۔ سادات دے قدماں اچ آہدا پیاں، حق دا جملہ ہے، برداشت کرائے۔ موئے بسترا او ہوندے، اوئے ہوئے ہوئے، شنیل والا بسترا، چانݨی کوری، رنگین پاوے والی کھٹ، اچھا، کھٹ ای بنگالے دی۔ تازہ کنگھا، ونکو ونکی اپلائیڈ فار قسم دا جگ تے گلاس، تے پیو دے پاوے دے گلاس جیڑھا ݙیکھسو، ہک چنڈ ایں نکلی کھڑی ہے، ہک ایں نکلی کھڑی ہے۔ اوئے، منافقت نہ کرو، اے، نہ کرو، نہ کرو۔ خدا دی قسم ہے، اڳلی وار ہک قل خوانی توں تے تقریر کر تے میں واپس ڳیا۔ ترے چار مہینے بعد واپس جو میں اتھائیں ڳیا، ہک ٻال ٻیٹھا ہئی، کوئی زیادہ وݙا کائنا ہئی، ٻال ہئی۔ میکوں آہدے، میرے گھر چاہ دا پی۔ میں کہیا یار جلدی ݙاڈھی۔ میں کہیا جتھوں تساں لنگھݨے نا، او میرے گھر دے اڳوں لنگھݨے۔ چاہ پکی پئی، صرف پی کے دعا منگ تے چلا۔ میں کہیا چلو۔ یا میں اتھاں ڳیا تے میکوں کوٹھی ترے منزلی ہس۔ میں کوٹھی ݙکھائی ہس، سارے کوٹھے ݙکھائے۔ آخری ہک کوٹھا ݙکھایا ہس، قالین وچھی ہوئی ہے، پراݨی کھٹ پئی ہے، ہک سوٹی بھنی پراݨی میں سوٹی کھڑی ہے، تے پراݨے بکسے پئے ہن، او جیڑھیاں پراݨیاں صندوقاں پیاں، او وچ پیاں، حقہ ہی پیا ہے، پیو دی چمڑے والی جتی پئی ہے۔ اکھیں چوں ہنجوں آوݨ لڳ ڳئے۔ میں کہیا اے کیندا کمرہ ہے؟ آہدے ابے دا۔ اے سی لڳا کھڑا، اٹیچ باتھ ہی ہے۔ میں کہیا ابا ہے؟ میکوں آہدے قل خوانی تساں پڑھ ڳیا۔ اساں ترے بھرا ہاسے۔ ابے جیندے جیندے 75، 75 وگھا تریہاں بھراواں کوں ونڈ ݙتے، ساݙیاں بھیݨیں کائنا۔ پیر سائیں، قل خوانی دے ترے ݙیہاڑاں بعد جیڑھا میرے بھرا کوں پڳ ٻدھی ڳئی ہئی نا، او بھرا پڳ لیراں چا کیتی۔ اوں چا تے چھوٹے تے چا سٹے، چھوٹے چا تے میݙے منہ تے چا سٹے۔ پیر سائیں، میں او پڳ چا تے لیراں آلی۔ اے فریم ݙٹھی وے؟ میں کہیا، اے ڄݨے، اے جتنی فریم لمبی کھڑی ہے، میرے پیو دی پڳ وچ کھڑی ہے۔ شیشے دی فریم، او بکسا بݨا کے انہیں ٹنگا ہویا۔ ٻاکا مارے، ٻاکا مارے۔ آکھے، پیر سائیں، ہݨ چار پنج مہینے تھی ڳئے، 75، 75 وگھا مک ڳئے۔ چاچا چیئرمین کول میرا بھرا ڳئے، چاچے چیئرمین میکوں سݙوائے۔ اوں آکھے، تیݙے بھرا وٻلے ودن، پیو دی پڳ دی سنڄاݨ نہیں نے کیتی، خون دی سنڄاݨ کائنی نے۔ زمین گھندا میں آں، ݙیندا تیکوں آں۔ کیونکہ تساں بھرا ہیوے، کل کوں ہک کجھ تھی ویسو۔ توں گھن چا، توں رکھ چا۔ اساں گھن گھنسوں، میں تاں ہݨے گھن گھنساں۔ توں رکھ چا۔ پیر سائیں، اوں بندے میرے نال بھلائی کیتی ہے، میکوں زمین ݙتی ہے۔ میں قسطاں کر تے میں کجھ لہا ݙتے۔ ونڈو کھڑی ہے، کھڑکی، ایویں کھڑکی توں کپڑا ہٹایس، بھاݨا ہئی پروں۔ تے بھاݨے دے وچ کھٹ پئی ہے، تے بندہ ستا پیا۔ میکوں آہدے، بندہ ݙٹھے وے؟ میں کہیا، جی ہاں۔ جیڑھا میرا وݙا بھرا ہے، میرا پیو ستا پیا۔ میکوں چنڳا نہیں سمجھدا۔ ترے ٹائم میں روٹی ݙینا۔ اے پورا کمرہ ہوندے واسطے، پیر سائیں کمرہ نہیں، اے پوری کوٹھی ہوندے واسطے۔ مگر میں رونا، تساں ہک پیغام لوگاں کوں ݙتا کرو۔ اے نہ سمجھو کہ پیو دی عزت کائنی، پیو دی عزت میں نہیں سمجھدا۔ پیو نال لڳا ہویا کپڑا، جیکوں پڳ آکھیاں، جے پڳ کوں لیراں میݙے بھراواں کیتے تھئی تاں لیراں ٻیٹھے۔ جیڑھا پیو دی پڳ دیاں لیراں کرے، برباد تھی ویندے۔ جیڑھا پیو کوں کجھ آکھے، ککھ رہسس۔ پیر سائیں، نوجواناں کوں آکھو کہ اپݨے باپ دی، اپݨی ماں دی سنڄاݨ رکھو۔ باپ سبحان اللہ، ماں سبحان اللہ۔ آخری ڳالھ عرض کراں چا، ٹائم 5 منٹ زیادہ تھی ڳئے۔ آخری ڳالھ کراں چا، ابے دی دعا سبحان اللہ۔ کوئی شک کائنی وے، کوئی شک کائنی وے۔ تساں پیر کول ونڄو، دعا منگواؤ، رب دی مرضی قبول کرے نہ کرے۔ ماں دی دعا، اوئے ہوئے، 303 دی گولی۔ ایݙو ٹریگر تے ہتھ رکھو، نشانے تے ٹھا۔ ماں دی زبان وچوں نکلا ہویا جملہ تقدیر دا فیصلہ بدلا ݙیندی۔ کتاب دا ناں ہے روضۃ السالکین فی مناقب الاولیاء والصالحین، تخریج احادیث دی کتاب ہے۔ اوندے اندر اے حدیث پاک مبارک موجود ہے اور تفسیر کبیر اچ ہی حوالہ کھڑے۔ ماں پتر مویا پیا ہووے، کیا؟ اے لفظ ٻولو، پتر مویا پیا ہووے، اماں دعا منگے چا، میݙے پتر کوں زندہ چا کر۔ اللہ ماں دی دعا ٹلیندا نہیں، ماں دی دعا قبول کردے، موئے پتر کوں زندہ کر ݙیندے۔ جݙݨ ماں دی دعا اچ اتنی پاور ہے، ساݙی جنت اماں دے قدماں تلے، اوندی دعا اچ ایݙی پاور ہے، تے ساݙی اماں دی جنت ابے دے قدماں تلے، ول آپ غور کرو چا ابے دی دعا اچ کتنی طاقت ہے۔ وآخر دعوانا۔